منی حاسینو دست بستگین سلام و درود دیوان شهزان تین پاگواجه برکت برجان و شه گفتار و شه سستاین واجه آبد آسکانی سر بباد منا چه یه واجهان دست بندیند که مهرگر باره و ما را سرپدی بدهند که ای اهدی شهر ما کجا هم هندو دمگا برورد بوده و مهرگر بزاند چیند چه پسته با و سرپدیه باز باز منتواره الله باهوت باتت واجا بهرام حسین بور بلوچ مہرگڑھ رودرت کی بلوچستان اے سبی اے نامداری امانگے سبی اے شہر نزدیک کے بزا 30 کلومیٹر فاصلہ ہیں یا دیگری ہیں مہرگڑ 30 سال انت انی کہ آثار باستان شناسا فرانسے گا اس چا زمین چیرہ درگیت کگ مہرگڑ او مہرگڑ اچے درت کی گئیں ہمیں آثار کے ہا چیزے کے ہا دو چند ہا کشاورزی ماما بزن کے اسباب و سامان ای بعضی چیزیں دا دست کب تک ہو ای درستانی گیشتریں ایشانی نشانی و چیز بلوچ گمہ ہم گرنچن تو بلوچ گمہ سیادی کنن ایشیا باستان شناس بزاں ہم پت پولکار ہاں گوشن کے چا حضرت عیسیٰ علیہ السلام آچے 9000 سال پیسر رہے گا ای آثار او آ زمانے کا 25000 نفر یک شہری بیتا مہرگڑھ مہر گڑھ یعنی مہر بنجا مہر بنجل مہر مرکز منی حیالا شبانہ و بزانت ہمیں بھی گوڑا ادا 25000 مردوں میں یک شہری بیتا کہ ادا آپ ہم شتا کو ات کا یہ سجیں شہری آپ دا تک او ادا بزان دہکان کاری ہے ہم اسا بزان تاپار جوگو ننگار داسو بازیں دیگے چیزیں دس کب تک او گوشند کے ہما زمان کا مہرگڑا دے میں توار بندگا گوشند کے ہما زمان کا مہرگڑا بزان دنتان سازی بزان دنتان شام اڈکو تک او مردمان دنتانی کے کبتا عرب بیتا ہما دنتان سازی ہے ہم ادھا جوانی میں ہنر اے بلوچن گورا ہما زمانے کے گم بیت تک او ہما دوچ کے ہما زمانے کا بیتگاہنی نشان و ٹیک ہستا ہما نقش کے دس کبتگا مرچگیں میں بلوچ مات گوہارانی پشکو سریگانی گوشانن سرا ہمیں دوچ مرچی ہوں دوچک بے گائیں تو ہستا میں گورا موجود ہوں او ادھا بلوچ زندگما مچھا کشاورزیاں برنجے کش تک گندی میں کش تک او دیکھے بازیں چیز آثار و چیز درت کے گاں کیا کہ تو نیٹا بزا انٹرنیٹا بروئے گوگل آ سرچ بیکنے مہرگڑ نوشتہ بیکنے بازی چیز دی تھی دیما کہتے ہیں کہ اے حضرت عیسیٰ آج 9000 سال پیسریں کہ دنیا ہے کوانترے یعنی با فرہنگ ترے جاگہ ہو قوم و راج زانک بیت بزا دنیا یہ گپا مننے گا منیت کے مرچی کے بچہ 9000 چا حضرت عیسیٰ پیسر اور حضرت عیسیٰ دیں پہ انگو وستہ دگے 2021 سال بزا 11000 و 21 سال پیسرے بلوچہ تاریخ گوں بلوچہ راج دفتر گوں بلوچہ ہوتی زبان گوں بلوچہ ہوتی دود رفیدک گوں بلوچہ ہوتی نام گونن او بلوچہ ہوتی پجار گونے ہوتی مرہداری گونے بزا اس سک دنیا کوانترے زبان و دود رفیدک و مرہداری و رسم دود اے بلوچہ گونن بلے بلوچ وتی چیزان نمگا وتی اما تاریخ و راج دفتر و دود رفیدک کے نمگا بلوچ اگر چک بجا بیچاری ہمایا کیا گنج و ہزان کے دست کپی دیکھے دنیا ہچ راجہ دست نہ کپی امید کنا کہ واجہ ہو دوست کائن تھی بابتا گیشتر گپ جنا اسے مہرگڑ شاہد 9000 سالانی تئی کوہیں کتی بہنت گنجیں گالانی تئی نی مہرگڑ وجہ ہمیں
سیبی ایک ورین بسا کہ چاکر چاکر رین دے ہمیں کہ شہر بھی تامی ناما چے ہمیں نزدیک سی کلومیٹر ہم دیریا مہرگڑ آثار و نشانی دست کرتے سلامت و وجنام باتے ماشمہ کستر برجان بلوچ پیشنہ